Idan duuba tawbaan eenyurraa qeebalamtii nama akkam? Awwala namni tawbaa dilii seenee irraa qeebalamtu muslima tayuu. Ammaa kaafirri taaban jedhaniini aslama jedhanii. Kaafira taaban jedhaniini aslama jedhaniin sanii. Aslii namni dilii seene, diliin isaa sun si haa galuu maa adal kufrii yoo taate, laabudda an yatuubaa waajiba. Kufrii yoo taate alislaam masalan, idan Rabbiin irraa qeebala duuba bimaxdi fadlihi, tola isaa ka qulqullaa'e ka makaan qabneen, min gayri abdin kaafirin, gabricha kaafiraa malee, almunfasilii, diina islaamaa irraa achi bahe, diina irraa achi bahe. Ammaa nama dilii seene, tawbaa yoo inni deebi'e, tawbaan isaa sun haga inni tawbaa walii galaan deebi'utti irraan qeebalamtu. Masalan zanaa wa saraq, dilii hedduu dalagee gar irraa deebi'ee gariin irra jira. Ala raajix inda ahlil haqqi tawbaan sun maqbuula haga inni tawbaa deebi'een. Hayni hafe ammoo irra jirti, ta Imaamu Nawawiillee Riyaadatti irraa dubbate akkanaa tana. Masalan waan jedhanii: yaqbalu tawbatu linsaani bifadlihi, ay bifadlihi alkhaalis almaxda، لأن الله عز وجل هو الذي من عليه أولا بالتوبة، فإنه توافق الله العبد للتوبة، ثم تاب عليه ليتوبوا سياقلوا، ثم تاب عليه ليتوبوا. أكسان توبة ديبني. إن الله يحب التوابين ويحب المتطهرين. توبة ربين دوبا إن كيبل سبحانه، توبة ربين إن جالت إن أمر الله. Namni kun duuba waytinni tawbaa deebi an yakuuna aslii ala alislaam, diliin inni seenelleen duunal kufrii yoo kufrii taate, laabudda tawhidatti dubbatuu qaba, yookaan ammoo dilii mujarraduma dhiiseet tubtu jedhee as deebi'ee diinaa xaa'atti deebi'uu qaba. Naam, ammallee Rabbiin irratti gammada bitawbati abdihi maa lam yatub min kufrihi bididdihi fatarji'u an shirkihi wa diddihi, bakka tan akka wa saddihi akka gaariitti ilaala. Maa lam yatub min kufrihi irraan qeebalu laalladhu. Wa yaqbalu mawlaa bimahdi fadlihi min gayri abdin kaafirin munfasilii maa lam yatub, achitti hidhaa qabdu. Maa lam yatub, yoo inni irraa tawbaan deebi'in kaafirri munfasilli sun min kufrihi, kufrii isaarraa, bididdihi laalladhu, ilaa diddihi ittiin deebi'in, fatarji'u an shirkihi wa saddihi wa diddihi, mata duubaa sunillee wa diddihi laalladhu, fatarji'u akka irraa deebi'u an shirkihi, shirkii isaarraa, wa diddihi, ay diddi shirkii maalii duuba? Islaamatti deebi'u diqqoo laalladhu. Duuba fi'liin ma'naan laafa, tarkiiba fi'liittu laalladhu, diqqoo kalimaattu ulfaata. Maa lam yatub laalladhu, lan yaqbalu ويقبل المولى بمحض الفضل من غير عبد كافر منفصل، كافر منفصل عن الإسلام، إسلام الرأتش باي سنران قبل ما لم يتب، يوين توبان ديبين، من كفره، كفر إسارة، بضده، ضد إسا، ضد أزين ديبين، ضد الكفر مالي؟ الإسلام. فيترجع دوب إن ديبي عن شركه، شركي إسارة، وضده، أي ضد الشرك، إسلامت أزديبو. نعم، فيرجع يعني يرجع عن الشرك بالتوحيد والصد، وهو الإعراض سياقله، وصده كدران الراقرة قال يوضاد اللي قروبات شو زي من صد مثلا دي ديمتي يجي، وصده وان دران الراقرة قال الراس ديبو. ومن يمت ولم يتب من الخطأ فأمره مفوض الذي الأطاء. وان جرى دوب شيء: ومن يمت، نمني دوي، ولم يتب، توبان ديبئن، من الخطأ، دل الرا توبان ديبئن، فأمره، أمري نساتي في قايدان نساء، مفوض الرفدا لذي العطاء، ربي كنا نساء بل رت ديفمت أمرين سن. مثلا نما دلي رت دوي، osoo dilii dalagu dilii irratti du'e, dilii illeen duuna shirkii. Ammaa nama yoo inni shirki irratti du'e, amruhu waadix, bal kajeellaalleen qabu, innahu min ahli nnaari qax'an. Masalan. Muraadu hunaa min ghayri shirki yani anna illa shirk فإن الشرك لا يغفر الله له. قوله فأمره مفوض الذي أعطى رب الرت أمر نسابي فهمت عند أهل السنة. مثلا نما مسلماتك كأوسو دلي دلق دلي الرتد أمره مفوض. التفويض جتون التارك على الله، الأمر لله عليه الكبير تحت مشيئة الله، يغفر لمن يشاء ويعذب من يشاء. دلين دوبا دون الشرك تهو كبائرة ننتفيت آتاتو شرك متهو دبو، لأنه ربي وانجدين إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء. كل من دلين من سينو ما دون ذلك سنت، ما دون ذلك إسيسا سنت، لأنه ما دون ذلك زياغلو ما دون ذلك. إذن ومن يمت نمني دوه كائنا من كان ولم يتب توبان ديبئ من الخطأ دلرا فأمره أمر نساء مفوض رب الرت ديفم لذي العطاء ربي كنا نساء كامبل الرت ديفم، فإن يشاء يعفو وإن يشاء انتقم وإن يشاء عطى ويجزل النعم، فإن يشاء عفو فإن يشاء ربي يوفد يعفو ربي نمدي سافي وإن يشاء انتقم يوفد اللي هلو الربافت وان إني دلقي فدل ربي نرابافزتا فدل إندي ساف. الأمر لله علي الكبير وإن يشاء عطى ربي يوفد إن كنافي وأجزل إن قدس أني عمقنني قدس جناك النف يوفد. هذا صلب عقيدة أهل السنة، لأنه نملك يوكد أتاتي على المعصية معصية إني رتد وسن إلا الله دون الشرك يوتات كل نتات مشيئة الله، فإن يشاء يعفو فإن يشاء يوفد يعفو ربي نندسف، وإن يشاء انتقم يوفد أمون هلو الربافت، وإن يشاء يوفد أعطى ربي ننكنافي وأجزل النعم نعمة إسال الله ربي قدسيك الناف سبحانه وتعالى يوفد ربي سبحانه. صندوب هرك ربي سنتي سياقل على لي القدير، هرك ربي سنتي على لي القدير ربي فدو قدسي نعمة كنافي فدو الرامورا فدو قدساف فدو أمو جهنم سنسي سياقدلي بدا سنسي سابو در جنة ديبي. وعلى هذا أخواننا عقيدة أهل السنة. فصل في ذكر من يقبل بعدم قبول الإسلام، من قبل بعدم القبول الإسلام. أخواننا دوبا إلى هنا ننتهي اليوم. درسي أسرى اتدابنا دوبا كتابني بإذن الله. أما عدد ما تشيكون ونير بودا ملك. أما بابا دراسي إنجدي سياقلو إيمانا في إسلاما في متعلقاتي. أما دوبا إسلام إنون جراني إنون إنجن دلين سينا مالي. فرقوتا دالر لغري الرامقادو. اغسي وان نوفيد دوبا سيرة رسولاتي في أشراط الساعة. كتابني ندوبة درت ديبي. بارك الله فيكم وجزاكم الله خيرا، والسلام عليكم ورحمة الله وبركاته، وبارك الله فيكم وجزاكم الله خير الجزاء.